سپریم کورٹ ءَ ریکوڈک صدارتی ریفرنس ءِ سرا کیس ءِ گوشدارگ سرجم بوتگ، چیف جسٹس ءَ رائے محفوظ کتگ۔ فیصلہ دیمی ہفتگ ءَ دیگ بیت۔ چیف جسٹس ءَ گوشتگ کہ ریکوڈک کیس ءِ راستی ہمیش انت، پاکستان ءِ سرا ارباں ڈالر ءِ جرمانہ انت۔ ریکوڈک کولبند ءَ بنجاہی سرکار ءَ آئین ءُ قانون ءِ پاسداری کتگ۔ ریکوڈک کولبند ءَ میان استمانی معیار ءِ پاسداری کنگ ءِ سدکی دیگ بوتگ۔ ایشین انفراسٹرکچر انویسٹمنٹ بینک ءَ پاکستان ءَ 50 کروڑ ڈالر داتگ۔ ایشین انفراسٹرکچر انویسٹمنٹ بینک ءَ وتی بورڈ ءِ منظوری ءَ پد اسٹیٹ بینک آف پاکستان ءَ 50 ملین ڈالر ٹرانسفر کتگ۔ سیشن کورٹ اسلام آباد ءَ ادارہانی ہلاف ءَ ٹویٹ ءُ بیان بازی ءِ بابت ءَ کیس ءَ دزگیریں سینیٹر اعظم سواتی ءِ جسمانی ریمانڈ ءَ 4 روچ ءِ توسیع کتگ۔ سینئر سول جج محمد بشیر ءِ آمید گس ءَ اعظم سواتی ءِ ہلاف ءَ اڑوکی ٹویٹس ءِ مقدمہ کیس گوشدارگ بوتگ۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ ایف آئی اے ءَ دگہ 6 روچانی ریمانڈ ءِ درخواست داتگ۔ چیف الیکشن کمشنر سکندر سلطان راجہ ءِ سروکی ءَ الیکشن کمشنرانی دیوان۔ دیوان ءَ صاف ءُ شفاف کمپیوٹرائزڈ گچین کاری ءِ فہرست ءِ سسٹم ءِ چد ءُ شرتر کنگ ءِ بابت ءَ گپ ءُ تران بوتگ۔ ڈائریکٹر ایم I S election commission اسلام آباد عمران احمد ءَ الیکٹرانک سسٹم ءِ جتا جتائیں تک ءُ پہناتانی سرا دیوان ءَ سرپدی داتگ۔ جنرل عاصم منیر ءَ پاکستان فوج ءِ کمان وتی دست ءَ زرتگ۔ جی ایچ کیو راولپنڈی ءَ پاکستان فوج ءِ کمان ءِ بدلی ءِ بابت ءَ مراگشے برجم۔ اے نیام ءَ چہ وتی عہدہ ءَ ریٹائرڈ بوتگیں آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءَ نوکیں آرمی چیف جنرل عاصم منیر ءَ روایتی لٹ داتگ۔ پیسریگیں آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءَ گوشتگ کہ کمیں گواجناں ابید پاکستان فوج ملک ءِ جغرافیائی سیمسرانی پہریزگ ءَ جہد کنگ ءَ انت۔ پاکستان فوج جنرل عاصم منیر ءِ سروکی ءَ ملک ءِ حفاظت ءَ شریں وڑے ءَ کنت۔ پاکستان فوج ملک ءِ ہمک کنڈ ءُ دمگ ءَ وتی کرد ءَ ادا کنگ ءَ انت۔ نیشنل پارٹی ءِ سروک ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ کہ بلوچستان ءَ دزی ءُ ڈونگی ءِ ویلانی تہا پدا گیشی اتکگ۔ نیشنل پارٹی اے جیڑہانی بابت ءَ ہمک فورم ءَ توار چست کنت۔ پاکستان داں وہدے کہ ویلفیئر اسٹیٹ جوڑ نہ بیت، داں ہما وہد ءَ جیڑہانی گیش ءُ گیوار ممکن نہ انت۔ جے یو آئی فے ءِ بنجاہی راہشون سینیٹر مولانا عبدالغفور حیدری ءَ گوشتگ کہ عمران خان آئینی راہبند ءِ دریچ ءَ چہ اگدہ ءَ دور کنگ بوتگ، نوں آ ضد کنگ ءَ انت کہ اسمبلی ءَ پروشاں۔ عمران خان سرکار ءِ ہلاس بوگ ءَ پد سر بیتگ ءُ نہ زانت کہ چے بہ کناں۔ بنجاہی وزیر سعد رفیق ءَ گوشتگ کہ سیاسی سروکاں کرپٹ گوشوکیں عمران خان ءِ سیاست ءَ ملک تباہ کتگ۔ یک پندلے ءِ دریچ ءَ عمران نیازی پروجیکٹ کنگ بوتگ۔ پی ٹی I ءَ ایوک ءَ اقتدار ءِ واستہ روچی پندلے سازتگ، ملک نام ءُ دپ کتگ۔ صوبائی تہی کارانی وزیر میر ضیاء لانگو ءَ گوشتگ کہ بلوچستان ءَ ایمنی ءِ جاور باز گہتری۔ پیسری پیم ءَ ویل ءُ واقعہ پیش آیگ ءَ نیاں۔ صوبائی قانون برجاہ داروکیں ادارہ وتی کرد ءَ ادا کنگ ءَ انت۔ بلوچستان ءِ بندی جاہاں بندیگیں قیدیاں آسراتی دیگ ءِ واستہ اصلاحات آرگ بوگ ءَ انت۔ مسلم لیگ نون ءِ سینئر راہشون ءُ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ عمران خان اسمبلیانی پروشگ ءِ شوق ءَ پورا بہ کنت، پنجاب ءَ نون لیگ ءِ گورا اکثریت انت۔ پی ٹی I ءَ دو صوبہ ءِ الیکشن ءِ شوق انت، بلے پی ٹی I اے ردی ءَ کت نہ کنت۔ پاکستان ءُ ایران ءِ سیمسری بیپار ءِ جیڑہ، رابطہ کمیٹی ءُ ٹوکن سسٹم ءِ ہلاف ءَ زمباد گاڑیانی ءُ مالک ڈرائیورانی کمیٹی کیچ ءِ نیمگ ءَ تربت پریس کلب ءَ زہرشانی روانکے کشگ بوتگ۔ زہرشانی کنوکاں لوٹ کتگ کہ بارڈر ٹریڈ ءِ واستہ ٹوکن سسٹم ہلاس کنگ بہ بیت، بارڈر ٹریڈ ءِ راہبند پلگار کنگ بہ بیت، ٹوکن سسٹم ءُ بھتہ سسٹم ہلاس کنگ بہ بیت۔ نامداریں عکسکار ءُ ازمکار قاسم بگٹی ءِ 12 سال ءِ محنت ہار ءِ سبب ءَ تباہ بوتگ۔ ورناہیں قاسم بگٹی ءَ وتی کپتگیں لوگ ءِ چیر ترتگیں سامانانی تہا وتی جوڑ کتگیں عکس کشتگ۔ ءُ پدا آہانی نمائش ءِ واستہ تیاری بندات کتگ۔ آر ءِ سبب ءَ قاسم بگٹی ءِ صد ءَ جوڑ کتگیں عکس زوال بوتگ انت۔ خاران ءَ کرپاس ءِ پیداوار سک باز اِنت، بلے فیکٹری نہ بوہگ ءِ سبب ءَ ہندی زمینداراں مزنیں کساسے ءَ تاوان بوہگ ءَ اِنت۔ باز وہد ءَ طوفانی ہور ءُ گوہتانی سبب ءَ کرپاس ءِ کشار ءَ تاوان رسیت۔ خاران ءَ کرپاس ءِ دو فیکٹری جوڑ کنگ بوتگ، بلے یک سالے ءَ پد بند بوتگ انت۔ تفتان ءَ بازارچہ گیٹ بندش ءِ ہلاف ءَ آل پارٹیز ءِ زہرشانی برجاہ۔ گوستگیں روچ ءَ آل پارٹیز ءِ نیمگ ءَ دربندی ہڑتال کنگ بوتگ۔ اے درگت ءَ روانکے کشگ بوتگ۔ آہاں گوشتگ کہ اگاں بازارچہ گیٹ پچ کنگ نہ بوت، 12 دسمبر ءَ ما وتی زہرشانی ءَ شاہگان کنیں۔ ماشکیل نوکیں دور ءَ ہم بنکی آسراتی ءَ زبہاری۔ ماشکیل ایرانی سیمسری دمگے ءُ یک بیپاری بنجلے، بینک نہ بوہگ ءِ سبب ءَ دمگ ءِ بیپاری مردم جنجالانی آماچ انت۔ ماشکیل ءِ ملازماں ہم پگارانی کشگ ءِ واستہ دالبندین ءُ خاران ءَ روگ کپیت۔ شہداد کوٹ ءِ میتگ لقمان سیال ءَ وانگ ءُ زانگ ءِ آسراتی نہ بوہگ ءِ سبب ءَ چکانی وانگ اثرمند بیت۔ دمگ ءَ اے نوکیں دور ءَ ہم وانگ ءُ زانگ ءِ جوانیں آسراتی نیست۔ گیشتریں چکانی باندات کوردیم گندگ بوہگ ءَ انت۔ دمگ ءِ گچینی جاگیر ہم گامگیج زورگ ءَ کوتاہی کنگ ءَ انت۔ ڈسکی ءَ سارتی ءِ زور ءِ گیش بوہگ ءَ مہلوک ءَ کوٹ ءُ گرمیں گد ءِ کارمرز گیش کتگ۔ بازار ءَ کوٹ، شال، چادر ءُ ایدگہ چیزانی زورگ ءِ واستہ بازار ءَ مچی ءُ میڑے گیش بوتگ۔